الرحمان الرحيم مان آهيان توهان جي سنڌ جي نياڻي مان آهيان منتاس مولائي جي ڌيء ۽ مان توهان کي اڄ اهو ٻڌائيندم ته جيڪي منهنجي ماء بيگناهه منهنجي پيء کي ذليل ٿي ڪري بي وجه اسان کي تنگ ٿي ڪري اسان جا سڪون مطلب خراب ٿي ڪري اسان کي انصاف کپي مان سال جي آهيان مون کي روڊ تي ڇڏي هلي وئي بيگناهه اسان کي پنهنجي پيء اسان ويچاري اسان کي عزت ڏني اسان کي پاليو خوشيون ڏيندو آ اهو اسان کي مطلب ڪنهن شيء جي تڪليف ناهي ڏيندو هي اسان کي هر ويهن سالن کان ذليل ٿي ڪري بي وجه ۽ ماڻهو به ان جو ساٿ ٿا ڏين مان اها ڪندس ته مون کي مهرباني ڪري مان به توهان جي نياڻي آهيان مون کي به هڪ مطلب انصاف کپي بي وجه منهنجي پيء کي ذليل نه ڪن جيڪي ماڻهو ان سان ملي ڪري منهنجي پيء کي بي وجه ذليل ٿا ڪن مان انهن جي بدران مان ڪورٽ ۾ ڪيس ڪندم ته منهنجي پيء کي بي گناهه ڇو ائين ٿو ڪيو وڃي ۽ منهنجي پيء کي ڇو بيگناهه مطلب ان کي ٽارچر بليڪ ميل ٿو ڪيو وڃي مون کي انصاف کپي اسان بيگناهه آهيون جڏهن اسان جي ڪنهن ڳالهه ۾ غلطي هجي ته اسان مڃون ٿا ته اسان جي غلطي آهي ٿو ڪيو وڃي مون کي انصاف کپي اسان بيگناهه آهيون جڏهن اسان جي ڪنهن ڳالهه ۾ غلطي هجي ته اسان مڃون ٿا ته اسان جي غلطي آهي اسان کي انصاف کپي اسان جو پيء بيگناهه آهي بيگناهه آهي ان کي عزت اهو عزت جي ڪري شهرت ڏسي ان جي پويان ٿا پون بي وجه منهنجي ماء بيڊ ڪريڪٽر آ منهنجي ماء آهي مان مڃان ٿي مان ان غلط نٿي چان ماء آهي مان ان جي اڳيان جنت پر اهڙي ماء اگر اهڙيون حرڪتون ڪري ته الله سائين ان جي پيرن ۾ جنت ئي نه رکي منهنجي ماء غلط ڪيو آ الاهي غلط ڪيو آ مان ڌيء تي داغ رکيو اٿئي الاهي منهنجي عزت خراب ڪئي اٿئي مون کي الاهي تڪليف ٿي آ منهنجي ماء ائين نه ڪري ها منهنجي ماء جهڙو رشتو ائين ڪو اولاد تي ناهي ڪندو، مان بالغ آهيان، مان بيٺي آهيان، اگر منهنجي اگر منهنجي گهر جو اهڙو ماحول هجي ته مان چوان منهنجي ڀائرن مون سان غلط ڪيو آهي پر منهنجي ڀائرن مون سان ناهي ڪيو، هيء بيگناهه انهي ڏينهن 50 هزار مون کي چيو اٿئي مون کي 50 هزار ڏي ته مان تنهنجي توکي مان شادي ڪرڻ ڏيندم، مان تنهنجو رشتو ڪرڻ ڏيندم، مان هن کي جنهن جي وجهه سان 50 هزار ناهي ڏنو، هن مون کي ذليل ڪيو آهي بي وجهه فيس بڪ تي. ذليل ڪيو اٿئي بي وجه ذليل ڪري اسان کي بي وجه هروڀرو اسان جي عزت خراب ڪئي اٿئي اسان کي انصاف کپي هن معصوم کي پاڻ ڇڏي وئي آ وري هن جي نالي ئي چئي ٿي ته منهنجا ٻچا پوريا اٿن منهنجو پيء بي گناهه آهي ان جي پاران مان آهيان ته ان کي مهرباني ڪري انصاف ڏيو وڃي ان کي انصاف ڏيو وڃي اها مان هڪڙي آهيان اڪلوتي آهيان اها به پارس جي ٻي ٽين شادي ڪئي ٿي اها ان مان آهي اسان پوء به ان کي ايڪسپٽ ڪري اسان ان کي مطلب راهيون ٿا اسد اسد ويهن سالن جو آ اهو منهنجو ڀاء آهي اهو به سمجهو پر اهو ٻئي هسبينڊ مان اٿس پهرين هسبينڊ مان هي ٽئين هسبينڊ مان اٿس مان مان اڪلوتي آهيان جنهن جي ڪري اسان کي بي گناهه ذليل ٿو ڪيو وڃي. هيء عورت هروڀرو بي وجهه اسان جي پويان پئي آ. مان ٿورو بيمار ٿي پئي هيم، جنهن جي وجهه سان مون کي بي گناهه ذليل ڪيو ويو. مان نياڻي پاڪ صاف اسان ڪڏهن دروازو به ڪراس ناهي ڪيو، جنهن جي وجهه سان اسان کي بي گناهه ذليل ڪيو ويو آ. اسان کي انصاف کپي. جڏهن جنهن جنهن منهنجي پيء کي آزاريو آ، مان انهن جي ٻاهران ڪيس ڪندم. مون کي بي وجهه اٿاريو ٿو وڃي، مان بي وجه منهنجي پيء کي جنهن به غلط چيو، مان ان جي پاران اٿندم، مان ان تي ڪيس ڪندم. مان جي ماء آهي، مان مڃان ٿي ماء جهڙو رشتو آهي، مان ان کي غلط نٿي چوان، پر واقعي اها جڏهن غلط آ ته غلط آ. ان اسان نياڻي کي جنهن غلط ڪيو آ ته اها واقعي ۾ اسان ان جي مان انهن جا اکين سان گناهه به ڏسان ٿي پوء به اسان ڪنهن کي نٿا شيئر ڪيون، هي اسان جا بي گناهه به شيئر ٿي ڪندي وتي. اسان کي انصاف کپي، مان به هڪ نياڻي آهيان، جڏهن هن نياڻي جو انصاف ٿو ڪيو وڃي ته مان به هڪ پاڪ صاف نياڻي آهيان، منهنجو به انصاف ڪيو وڃي، بي گناهه مون تي الزام لڳو آهي. منهنجون ٻيون مائون گهر نٿيون ڇڏين، منهنجي وڏي ماء گهر نٿي ڇڏي، اسان جو فرينڊلي ماحول آهي، اسان جي گهر جو اهو ماحول ئي ناهي، هيء گهر ڇڏي ٿي وڃي، هيء اچ رهي ئي نٿي گهر ۾ ته هيء ڪيئن؟ ۽ منهنجي پيء کي هڪڙي معنيٰ آهي هڪڙو گروپ آهي جيڪو بليڪ ميل ٿو ڪري منهنجي پيء کي ويهن سالن کان ان کي بي وجه ذليل ٿو ڪيو وڃي ان کي بليڪ ميل ٿو ڪيو وڃي ۽ منهنجي پيء کي سڀاڻي ڪجهه به ٿيو مان پيرين اگهاڙي ڪورٽن ۾ ويندم هڪ هڪ کان بدلو وٺندم ته منهنجي پيء کي انصاف کپي منهنجي پيء ويچارو بي گناھ بليڪ ميل ٿيو آ منهنجو پيء بي گناھ ذليل ٿيو آ منهنجي ڪري هوء منهنجي ماء منهنجي دشمن آ منهنجي ڌيء جي دشمن آ جيڪي ته هوء منهنجي پيء جي دشمن هوندي نه مان هڪ هڪ کان بدلو وٺندم مان هڪ هڪ کان بدلو وٺندم مان منهنجي ماء کي پي مان پيري اگهاڙي وڃي ڪري مان پيري اگهاڙي وڃي ڪري مان هڪ هڪ تي ڪيس ڪندم منهنجي ماء منهنجي پيء کي بي گناھ ذليل ڪيو ويو آ بي گناھ اچ امتياز. هن جو پهريون هسبينڊ آ ان کي ذليل نٿي ڪري، مقصود ٻگهيو ٽيون مڙس ان کي ذليل نٿي ڪري، منهنجي پيء جي شهرت ڏسي ان کي ٻارهين مهيني ذليل ڪري ويٺي آ. ڇو اسان کي انصاف کپي، اسان کي انصاف کپي، مان نياڻي آهيان توهان وٽ مون کي انصاف کپي، جڏهن هن جو انصاف ٿو ڪيو وڃي ته منهنجو به انصاف ڪيو وڃي، منهنجو پيء ڪلهه روئي پيو، ڪلهه ان جي ڪنهن نه ٻڌي ان کي غلط ڪمينٽس ڪيا ويا پر هن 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 مان دفعي مان ان ڪري آئي آهيان ته منهنجي پيء کي ڪوئي غلط ڪمينٽ نه ڪري ان جي منهنجي عزت رکو مان مان ڪڏهن ڪنهن جي سامهون نه آئي آهيان مان ڪڏهن ڪنهن جي سامهون نه آئي اڄ مون کي پنهنجو پردو کڻڻو پيو آهي مان توهان جي اڳيان آئي آهيان مون کي اڄ پردو پنهنجو ظاهر ڪرڻو پيو آهي مان ته ڪڏهن نيٽ تي نه آئي آهيان اڄ مون کي پنهنجي پيء جي ڪري اڄ اڳيان آئي آهيان. پنهنجي پيء جي ڪري اڄ اڳيان آئي آهيان هن نيٽ تي. ايڏي منهنجي ماء منهنجي عزت وچالي آ جو مان اڄ نيٽ تي آئي آهيان. مان ڪڏهن سوچيو به نه هيو ته منهنجي ايتري عزت خراب ٿيندي. اڄ مان ايترو بي چين آهيان.